السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں اتنا میزبان محمد ساجد۔ دوستو سب سے پہلے اپنے چینل نو سبسکرائب کر لو تے نال ہی بیل آئیکن نو پریس کر لو تاکہ ساری ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے پاس دوستو دو جانوراں دی ویڈیو لے کے حاضر ہیں جو کہ تھوڑے تھوڑے دنوں دے سوئے ہوئے نے۔ چوائی انہاں دی وچ ہی دکھاوا گے ایک ٹائم دی، دوسرے ٹائم دی اگر جے کوئی دوست میرے ویر بھائی نو پسند آ جاندے نے جانور تو اس بعد اسی انہوں چوائی دکھا دیا گے۔ ایک دوستو پہلے بچی ہے تو ایک تیسرے سوئے کی گاہ ہے۔ کیمرامین سر پہلے ایک پہلے بچی دکھا دوستو، سروں کو نہیں ہے منہ مالک دھوندی دستے ہیں تو یہ دیکھ لو ماشاء اللہ سونے رنگ روپ کی ہے۔ تو باقی چوائی بھی دوستو نال ہی کروانی ہے کیونکہ ایک ٹائم کی چوائی ہنے ہو جائے گی، ایک ٹائم کی بلڈے ہو جائے گی۔ سونا تھن چڈا لگیا ہوا ہے دوستو، یہ دیکھ لو ماشاء اللہ یہ دیکھ لو ماشاء اللہ ایک منٹ ہاں چڑھ کے دکھایا جی ماڑی کو۔ یہ دوستو پہلے بچی ہے، اے اندے مگر پتہ نہیں بچہ کہ بچی تھوڑے دنوں کی سوئی ہوئی ہے، اے نال ناڑ وے بس ٹھیک ہے بند۔ اے ویکھو موچھ دوندی، اے ادھر دکھاؤ سانو دکھاؤ۔ ہاں اے وے دو دند لے پورے بھی نہیں کیتے، ٹھیک ہو گیا منہ دوندی ہے۔ اینوں ویر جی اینوں چھڑ دیو بچہ۔ تو اندر نال دوستو ایک تیسرے سوئے کی مجھ، یہ بھی تھوڑے دنوں کی سوئی ہوئی ہے۔ گاں بڑا سونا تھن لگیا ہوا ہے تو باقی اندر سنگھ ہے گئے نے چھوٹے چھوٹے، تقریباً چپے تو وڈ سنگھ نے تو چنگا قد بوت۔ انہیں ویر جی ماڑا ٹور کے دکھاؤ تو اندر مگر کی ہے، دونوں مگر بچے نے، ٹھیک ہو گیا۔ اندا بھی چھڈو بچے کا جڑا مگر اسی دیکھ لینا تو اندی بھی چوائی نال ہی کرو، ان کی بھی چوائی نال ہی کرو بس ٹھیک ہو گیا۔ لے آؤ ویڈیو لمبی ہو جائے گی، اس نالوں لمبی ہوئے ویڈیو تسی ہنے ہی بچے چھڑ دیو۔ یہ تھوڑے نال نال کر کے بنو کیونکہ نا پھر کیمرے چ نہیں آنیاں دونوں۔ بچہ چھٹو یار، اینو نوید بھائی ذرا کو او اتھے باندھ دیو کیونکہ مسئلہ ہے یار بھی دوویں دا کیمرے چ نہیں آنے، بچے دوویں بننے تے پھر بچے بچارے بننا کے دو دے پھر کیمرے چ کیویں آون دیاں۔ ہم ایک منٹ کیمرے چ لے آنے پھر انہاں نوں۔ ارے بچہ چھٹ گیا، بچہ چھڑتا جو اے دوستن دا بچہ دکھا دیے کیونکہ بچہ نہیں دکھایا اسی، اے والا اندے مگر بچہ ہے تے اوندے مگر بھی چھڈو بچہ وی۔ بالٹیاں سانو دکھا دیا جو کدھر پانی پا کے لے آؤں، تھان ایک پورا پورا چھڑ دیا جو کیونکہ نیڑے نہیں جایا جانا تے کدے چارے چول ہوں۔ یہ تو گاواں دور دور بننی جو ٹھیک ہے، تھی بھائی بالٹی دکھانی اوکے ہو گیا۔
ਇਹਦਾ ਵੀ ਅੱਛਾ ਇੱਕ ਮਿੰਟ ਚਾਰੇ ਥੰਦ ਹੈ ਯਾਰ, ਫੁਹਾਰਾ ਚਿੱਟਾ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਦੂਜਿਆਂ ਦੀ ਮਾਰ ਤਾਰ ਪੀੜ ਮਨਾਉਣ ਦੀ ਚੀਜ਼ ਵੀ ਚੌਥੀ ਚ ਆਈ ਜਾਂਦੀ। ਚਲੋ ਹੋ ਜਾਏਗੀ ਸੈੱਟ, ਥੋੜ੍ਹਾ ਸਾਡੇ ਤੋਂ ਵੀ ਡਰੀ ਖਲੋਤੀ ਹੈ, ਇਹਨੇ ਮਾੜਾ ਕੁ ਦਿਖਾ ਦਈਏ। ਆ ਚਾਰੇ ਥਾਂ ਤੋਂ ਮਾਰੀ ਤਾਰ ਆ ਬਈ, ਆਂਦੇ ਅਗਲੇ ਥਾਂ ਤੋਂ ਵੀ ਮਾਰੀ ਤਾਰ ਆ। ਇੱਥੇ ਠੀਕ, ਇੱਥੇ ਨਾ ਬਹਿ ਜਾਈਏ, ਇੱਥੇ ਦੋਵੇਂ ਚਵਾਈਆਂ ਦੇਖ ਰਹੀਆਂ ਨੇ। ਬਸ ਠੀਕ ਹੈ, ਚੋਈ ਚੱਲੋ। ਅੱਛਾ ਠੀਕ, ਇੱਕ ਇੱਕ ਥਾਂ ਪੂਰਾ ਛੱਡਣਾ ਯਾਰ, ਦਾਣਾ ਲਾ ਲਿਆ ਜੋ। ਦੋਸਤੋ ਅਗਰ ਜੇ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਆਪਾਂ ਚੋਂਦੇ ਤਾਂ ਟਾਈਮ ਕਾਫੀ ਲੱਗ ਜਾਣਾ ਸੀ, ਵੀਡੀਓ ਕਾਫੀ ਲੰਬੀ ਹੋ ਜਾਣੀ ਸੀ, ਇਸੇ ਕੋਈ ਦੋਵਾਂ ਦੀ ਚੁਆਈ ਇਕੱਠੀ ਕਰਵਾ ਰਹੇ ਹਾਂ। ਇਹ ਤੀਸਰੇ ਸੂਏ ਦੀ ਗਾਂ ਹੈ, ਬਲੈਤਨ ਕਰਾਸ ਹੈ, ਅਤੇ ਜਿਹੜੀ ਉਹ ਵੀ ਇਹ ਦੋਵੇਂ ਇੱਕੋ ਨਸਲ ਦੀਆਂ ਗਾਵਾਂ ਨੇ। ਉਹ ਪਹਿਲਾ ਸੂਆ ਸੂਈ ਹੈ ਅਤੇ ਮੂੰਹ ਦੋਂਦੀ ਹੈ, ਅਤੇ ਜਿਹੜੀ ਕਿ ਇਹ ਵਾਲੀ ਇਹ ਤੀਸਰਾ ਸੂਆ ਸੂਈ ਹੈ। ਦੋਵਾਂ ਦੇ ਮਗਰ ਹੀ ਬੱਚੇ ਨਾ, ਦੋਵਾਂ ਦੇ ਮਗਰ ਹੀ ਬੱਚੇ ਨੇ। ਅਤੇ ਉਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਚੋਈ ਜਾਣਾ ਚੌਥਾ ਦਿਨ ਹੈ, ਉਹ ਦੋਸਤ ਚੌਥਾ ਦਿਨ ਮਾਲਕ ਦੱਸ ਰਹੇ ਨਾੜਵਾ ਨਾਲ ਹੀ ਬੱਚੇ ਦਾ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਕਿ ਇਹਨੂੰ ਕਿੰਨੇ ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ? 10 ਦਿਨ ਹੋ ਗਏ ਨੇ, ਮੈਨੂੰ ਤਾਂ 15-14 ਦਿਨਾਂ ਦਾ ਲੱਗਦਾ, 16 ਦਿਨਾਂ ਦਾ। ਬੱਚਾ ਦਿੱਤਾ ਹੀ ਗਾਣੇ ਬੜਾ ਵੱਡਾ ਸੀ, ਵੱਡਾ ਕਿ ਬੱਚਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਤਾਰ ਦੋਸਤੋ ਪਹਿਲਣ ਵੱਛੀ ਦੀ ਬੜੀ ਮੋਟੀ ਤਾਰ ਨਿਕਲ ਰਹੀ ਹੈ, ਇਹਦੀ ਵੀ ਬੜੀ ਸੋਹਣੀ ਤਾਰ ਨਿਕਲ ਰਹੀ ਹੈ, ਪੋਲੇ ਥਾਨੇ ਦੋਵਾਂ ਦੇ। ਅਤੇ ਤਕਰੀਬਨ ਹੁਣ ਟਾਈਮ ਟਾਈਮ ਦੱਸੀ ਸਦਾਕਤ ਬਾਈ, ਟਾਈਮ ਕਿੰਨਾ ਹੋ ਗਿਆ? 4 ਵੱਜ ਗਿਆ। ਹਾਂਜੀ ਟਾਈਮ ਪੂਰਾ ਟਾਈਮ ਦੱਸ ਪੂਰਾ, ਤਾਂ ਮੈਨੂੰ ਦਿਖਾ ਤਕਰੀਬਨ। ਦੋਸਤੋ 20 ਮਿੰਟ ਰਹਿੰਦੇ ਨੇ 5 ਵੱਜਣ 'ਚ, 4:40 ਹੋ ਗਏ ਨੇ ਜਿਸ ਟਾਈਮ ਅਸੀਂ ਇਹ ਵੀਡੀਓ ਬਣਾ ਰਹੇ ਹਾਂ। ਅਤੇ ਅਗਰ ਕਿਸੇ ਮੇਰੇ ਵੀਰ ਭਾਈ ਨੂੰ ਪਸੰਦ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤਾਂ 4:40 ਦੇ ਹੁਣ ਚਵਾਈ ਹੋਈ ਹੈ, ਅਤੇ ਰਾਈਟ ਟਾਈਮ 5 ਵਜੇ ਸੁਬਹ ਇਹ ਚਵਾਈ ਦੁਬਾਰਾ ਤੋਂ ਵੀ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਇਸ਼ੂ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਦੁੱਧ ਹੁਣ ਹੋਏਗਾ ਉਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸੁਬਹ ਵੀ ਉਨਾ ਹੀ ਦੁੱਧ ਹੋਏਗਾ। ਮਾਲਕ ਦੋਸਤੋ 3 ਟਾਈਮ ਹੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਵੀ ਚੋਲੋ, ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਹੈਗਾ। ਅਤੇ ਬਾਈਜਾਨ ਕੀਮਤ ਇਹਨਾਂ ਦੀ ਕੋਈ ਮੁਨਾਸਬ ਦੱਸਿਆ ਜੋ, ਉਹ ਪਿਓ ਦਾ ਪਿਓ ਨਾ ਮੰਗਿਆ ਜੋ, ਜਿਹੜੇ ਕਿ ਅਕਸਰ ਵਪਾਰੀਆਂ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਵੀ ਰੇਟ ਉਹਨਾਂ ਮੰਗ ਲੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦੀ ਸਮਝ 'ਚ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਰੇਟ ਵੀਰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਕਰਿਆ ਜੋ। ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਲੈ ਉਹਦੇ ਥਾਂ ਛੱਡਿਆ ਨਾ, ਇੱਕ ਮਿੰਟ ਇਹ ਦੋਸਤੋ ਕੰਮ ਮੈਂ ਚੈੱਕ ਕਰਨਾ, ਇੱਕ ਮਿੰਟ ਬੱਚਾ ਨਾ ਛੱਡੀ। ਤਕਰੀਬਨ ਦੋਸਤੋ 6 ਕਿਲੋ ਦੁੱਧ ਲਾ ਲਓ, 5.5-6 ਕਿਲੋ, 5.5 ਜਾਂ 6 ਕਿਲੋ, ਇਹ ਦੇਖ ਲਓ। ਅਤੇ ਉਹ ਭਾਈ ਰਲ ਚੋ ਰਹੇ ਨੇ, ਐਵੇਂ ਮੈਂ ਉੱਧਰ ਜਾਂਦਾ ਅਤੇ ਜ਼ਰਾ ਹਾਂ ਹਾਂ ਇਹਨੂੰ ਮਾੜਾ ਕੋਈ ਕਰ ਉਧਰਲੀ ਬਾਲਟੀ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਇੱਧਰ ਮਾੜਾ ਕਰ ਇਹਨੂੰ ਛੱਡ ਇਹਨੂੰ। ਆ ਪਿਛਲੇ ਥਣਾ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਦੁੱਧ
کلو دودھ کا کھڑا لے پکا کلو کھڑا ڈبا لے آئیے کلو زیادہ ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ہوں اندر سارا فوکس کر لیے تقریباً سیم برابر بالٹیاں بچے چھڑ دو ویر جی سانو آ کے ڈیٹیل دسو چلو دودھ لا لو تقریباً چھ چھ کلو لا لو زیادہ نہیں چھ چھ ساڑھے پانچ پانچ چھ چھ کلو لا لو ایک ٹائم کا دودھ ان کا سعید بھائی تیجا سو ہے نا ہاں جی تیسرا سو ٹھیک ہو گیا تو اہدا پہلا ہے ہاں جی دن دس دن بھی کنے کنے دن ہو گئے سوئیاں نو تو ہن بھی سانو کوئی اہدی پیار محبت والی قیمت دسو کہ تیسرے سوئے کی ہے پیچھے چلو جاؤ پیچھے ہاں اہدی پیار محبت والی وہ ریٹ نہیں منگنا وہ جڑا کہ کسی کی سمجھ چ نہ آئے ریٹ کرنا پیار محبت والا جن تھوڑا بہت پیار محبت ہوئے ایک لاکھ پینٹ ہزار روپیہ اندر ہی پیار محبت کرو گے کر لو گے تو جڑی کہ اے پہلن وچھی ہے ان دا کی ریٹ ہے پیار محبت والا اے موچ دوندی وچھی ہے وچھی دودھ کرے گی انشاءاللہ 18 17 کلو او کرے جنہ بھی کرے ویر حاضر ٹائم دے تے تھلے تیرا 12 لیٹر لے بولا ہی ہے بولا چ 12 کلو او جو بھی بولا ہے تے ان دا ریٹ پیار محبت والا 95 ایک 95 انہاں دوویں پیار محبت کرو گے پیار محبت کر لیا مہربانی کر لیا جو کل ہی لیاندیاں نے لے ٹکے انہاں نوں دل نہیں لایا گاواں نے پٹھے پٹھے نہیں کھادے اے دوستو اندا 1,95,000 روپے مالک ڈیمانڈ کر رہے ہیں پیار محبت کہندے نے کر لگے پہلن وچھو تیسرے سوئے دی جڑی گائیں اوندا 1,65,000 کر کر کال رہے نے مول تے کہندے نے پیار محبت کر لگے اگرچہ انہاں چوں کوئی جانور بھی کسی میرے ویر بھائی نو پسند آندا ساڈے نال رابطہ کر سکدا ہے ساڈا رابطہ نمبر ہے گا 0304-96-13-234 ساڈا رابطہ نمبر ہے تے مزید دوستو ساڈی اگلی اپڈیٹ واسطے اپنے چینل نو سبسکرائب کر لو تے ملنے ایک نویں ویڈیو دے نال اللہ حافظ